الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما الرجس أهل البيت أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وصحابك يا سيدي يا حبيب الله حمد بے حد مر خدا پاک را کہ ماں داد مشتے خاک را ہزار بار بشویم دہن زے مشکو گلاب ہنوز نامی تو گفتن کمال بے ادبی معزز و محترم حاضرین دوسری سالانہ محفل ذکر اہل بیت بامقام ڈیرہ چودھری آفتاب قمر مون کلام زیر انتظام انجمن بزم نثار مصطفیٰ خصوصی خطاب صاحبزادہ سید کلیم رضا گیلانی صاحب فرمات زیر صدارت پیر سید منور حسین شاہ صاحب بخاری پیر سید علی رضا شاہ صاحب بخاری زیر نگرانی حافظ محمد ارشد صاحب امام مسجد حالہ انتظامیہ دے تمام افراد جنہوں نے اس بزم دا اہتمام اور انتظام فرمایا ہے
ٹھیک ہے جانے میں. اللہ انہاں ساریاں نوں برکت و خیر نصیب فرمائے. جتنے بھی بچے دور دراز تو چل کے بزم میں شریک ہوئے نے، اللہ تعالیٰ انہاں نوں ہر قدم دے بدلے اجر عطا فرمائے. اور تسی اتنی رات جاگ کے جڑا ذکر پاک سن رہے ہو، اللہ تہاڈا بیٹھنا اور سننا قبول فرمائے. اگے تسی سنتے رہے ہو، ہن تھوڑا جہا سمجھ لو. سمجھو گے تو نفع حاصل ہوئے گا. مینو نہیں علم کہ تساں اہل بیت دا عنوان رکھ کے وہ تو مراد کی لیا ہے، یہ میرے علم وچ نہیں. میں ابتدا اتھو کراں گا کہ اہل سنت اہل بیت سمجھ دے کی نہ. آپ کو سمجھ آ گئی؟ سب تو پہلے یہ سمجھنا ہے کہ اہل سنت دے نزدیک اہل بیت ہے کون ہے. تو قرآن کریم دی جس آیا کریمہ وچ اہل بیت دا ذکر ہے، اس نے سیاق و سباق تو اور مفسرین دی متفق علیہ آراء تو اور قرآن و حدیث دے شواہد اور قرائن تو یہ ثابت ہوتا ہے کہ صحیح سمجھو ہے جی اہل سنت و جماعت دی سمجھ ہے کہ رسول اللہ دی اہل بیت وچ حضور دیاں بیویاں، حضور دے بیٹے، حضور دیاں بیٹیاں، امام حسن، امام حسین، حضرت فاطمہ زہرا اور مولا علی، یہ سارے مراد ہیں. آپ کو سمجھ آ گئی؟ سبحان اللہ. سوال یہ پیدا ہوتا ہے کہ اگر اور بیٹیاں تے بیٹے بھی ہیں حضور دے، وہ آئے کیوں نہیں جدو حضور چادر بچھا کے چادر پھیلا کے فرمایا گیا ہے اہل بیت میں؟ تو حضور سرکار کے بیٹے ہیں، اور حضرت قاسم حضور دے بیٹے، عبداللہ حضور دے بیٹے، ابراہیم رسول اللہ دے بیٹے علیہ السلام، لیکن چادر دے تھلے کوئی نہیں. چادر دے تھلے صرف حسن اور حسین نے بچے ہیں. تو یہ چادر وچ کیوں نہیں؟ اس تو نہیں کہ انہاں دا چادر والے واقعے تو پہلا مثال ہو چکیا سی، فوت ہو چکے سی. ایک بیٹی سیدہ زہرا پاک چادر دے ہے نے، تین بہنا چادر دے تھلے نہیں، کیونکہ چادر والا واقعہ 10 ہجری چ ہویا ہے، اس تو پہلے 3 صاحبزادیاں دا وصال ہو چکے. مسئلہ سمجھ جا گیا؟ مولا علی سرکار دے اور بھی بھرا ہیں پر چادر وچ کوئی نہیں، تو کیا انہاں نہ منانگے؟ حضرت جعفر تیار اور حضرت عقیل نو مننے ہاں، مگر چادر وچ کوئی نہیں، عیسائیاں دی بردی ہے. سبحان اللہ کہ انہوں نے چادر وچ سد کے فرمایا ہے اللہم ہاؤلاء اہل بیتی، یا اللہ ہے میرے اہل بیت ہے. اور باقیاں نو نہ بلانا یہ انہوں نے نہ ہون دی دلیل نہیں. حضرت یعقوب علیہ السلام دے پتر 12 نے، پر یوسف علیہ السلام ورگی شان دوڑیاں دی نہیں، نبی صرف ہوئی ہے. سبحان اللہ.
لیکن یہ مطلب یہ تو نہیں کہ دوجے نوں براہ ہی نہ بنی دوجے دے تو نام ہی نہیں آندے تو یہ مطلب یہ نہیں کہ دوجے بھائی نہیں بھائی ہیں لیکن انہاں دی شان وکھری حضرت یوسف ایویں بھائی ہیں پر علی پاک دی شان وکھری ہے ایویں بہنا بھی ہیں پر زہرا پاک دی شان بلند ہے عزیزوں اور ساتھیوں رسول اللہ دی ازواج مطہرات حضور دیاں بیویاں اہل سنت دے عقیدے وچ رسول اللہ دی اہل بیت نے اہل بیت لفظ دا معنی کی ہے گھر والے اہل بیت دا کیا معنی ہے گھر والے تو بھائی او کیسا گھر ہے جی وچ بیوی گھر والی نہیں ایسا ہو کیویں سکتا ہے وہ جو تسی سارے گھر ہی انہاں دے حوالے کیتے ہوندے نے تے باہر آ کے آندے او گھر والی نہیں نہیں سمجھ آئی گل وہ جو تسی پٹرول دے پیسے بھی انہاں کولوں لے کے ٹر دے کوئی نہیں پابندی میں تے حسن تے لائی جی آؤں گا جی تے حاصل ہو چنگا ہے جی سچی گل تو بھی ہسلے ہو تو بڑی گل ہے عزیزوں اور ساتھیوں بیوی دا ایک نام اہلیہ بھی ہوندا ہے اہلیہ گھر والی تو اہلیہ اہل بیت چونکہ میں نکل سکتی گھر تے شروع ہی ہوتے تون دے پہلا دے بندہ پہ دے گھر رہا ہے جب وہ عوضیاں نے انہوں نے برکت لڑ مڑ مڑے گھر بندہ ہے ہاں جی میں انہیں جتے نہیں نہ کہہ سکتا وہ لڑ دیاں دے مڑے گھر بندہ ہے میں تے پھر مسئلہ نہ لگا لکھا سمجھانی ہے وہ انہوں نے برکت لڑ گھر مڑے بڑھ جانتا ہے جی تے جنہ دی برکت نال گھر بنے ہویا ہے کل نو اکھے او گھر والی نہیں بھائی جی اہل بیت دی نی بیوی تو رکھی دی میں بڑا حیران ہوں نا بندیاں تو انہیں سمجھ آ گئی ہوں گل سمجھائی با فاطمہ زہرا تے اہل بیت ہیں تے فاطمہ زہرا دی امی اہل بیت نہیں سیدہ خدیجہ الکبرا سبحان اللہ سبحان اللہ سلام اللہ علیہا جنہ دی گودے اقدس اطہر دے اندر فاطمہ زہرا جیسی شہزادی جلوہ گر ہوئی ہے کیا سیدہ خدیجہ اہل بیت نے میرے ساتھیوں میرے عزیزو سب تو پہلے بیوی ہوندی ہے مڑ بچے بھیاں آگے سارے اہل بیت پیچھے شروع ہوندے پہلے اگر سیدہ خدیجہ ہے تے سیدہ فاطمہ زہرا نے فاطمہ زہرا ہیں تے حسن تے حسین نے تو اسی کی میں کٹ دئیے کہ سیدہ خدیجہ اہل بیت میں شامل نہیں سیدہ خدیجہ بیوی نے تو جو اگر ایک بیوی اہل بیت ہے تو دوجیاں بیویاں کس قانون نال باہر کٹاں گے پھر دوجیاں بیویاں بھی اہل بیت نے لہذا ثابت ہویا حضور دیاں بیویاں بھی حضور دی اہل بیت اے منطق ہے سمجھ چاہیے کہ نہ آئی جی عزیزو ساتھیو اسی صرف منطق نال اپنا عقیدہ ثابت نہیں کرتے قرآن اور حدیث نال بھی اہل سنت کا عقیدہ ثابت سبحان اللہ اے اللہ پاک دی طرفوں اپنے اپنے مقام اور مرتبے ہوندے جڑے خالق کائنات عطا کرتا ہے میرا ڈھیر سارا ٹبر ہے سلمان صاحب میرے نانکے دادکے سارے سید ہیں ساڈا پنڈ گجرات دے نال مدینہ سید ہاں وہ سارے شانے نے وچ ڈنگے بھی نے وچ سیدھے بھی نے تو ان پتہ ہے پھر اجدے بھی ہوندے نے محمدی پور تے مدینہ دو پنڈ میں ساڈے سارے سید ہیں ایتھے ہے سادی حافظ آباد میں ساری ڈھیر ساری برادری
سارے ہی سید نے، پر دین دی نوکری دی ڈیوٹی اللہ میری لائی ہے، ہندو جن سے سید بھی نہ بنی بھلے جی سید آ ہوئے ہو تو سید ہی نہ ہوئے، وہ نہیں تو میں کیویں ہونا ہے، اللہ ڈیوٹی لائی ہے بتو واز کر تیری گل چ تاثیر پا دیا گا بندے تیرے قریب کر دیا گا، یہ وہ اپنی مرضی ہے لیکن سید تو دوجے بھی ہیں، یہ رب کی عطا ہوں، یہ خالق کی مرضی ہوں، یہ کمال کسی کا نہیں ہوتا، لیکن مننا دوجے نے بھی چاہیے، بی بی زہرا پاک کی شان زیادہ ہے پر بہنا اور بھی ہے، مولا علی کی شان زیادہ ہے براہ اور بھی ہے، مولا علی کے پتر تے 18 نے تک چادر چ حسن تے حسین نے، اور دو جان پتر ہی نہ بنی ہے، وہ چادر چ کوئی نہیں پیدا سی بننا ہی نہیں، کیا بات ہے، دوجے 16 میں پتر میں کو چادر وچ نہیں، اور وہ دی وجوہات نے بلا وجہ چادر ہیٹ نہیں، وہ دی وجوہات نے اور وجہ سب تو بڑی وجہ ہے وہ سڑے جی دنیا تے کوئی نہیں، تو جڑے دنیا تے نہ آؤ چادر ہیٹ کیویں آؤ، ایک جملہ بول کے واپس پھر آواں گا، ذرا دماغ دیاں کھڑکیاں کھولو، میرے حضور نے حسن حسین پاک تے فاطمہ زہرا پاک تے علی پاک نو چادر دے تھلے لیا اور دعا دیتی، لہذا وہ پاک نے جڑے چادر دے ہیٹ نے، بچے جاگ دے ہو اے مسئلہ ذرا دھیان نال سنیا جی، جڑے چادر دے تھلے نے وہ تے پاک نے، بندہ فقیر کہتا ہے جڑا حضور دے روضے دی چھاں تھلے نے وہ کتنے پاک نے، ماشاءاللہ بھی تسی مسئلہ سنے تے مسئلہ سمجھا جی، اللہ تو برکت دے، جڑا مسئلہ سن کے مسئلہ سمجھ لو دے واسطے برکت دی دعا ہے، یہی میں کہتا سا میں سمجھا جی تسا سمجھا، سبحان اللہ، تو میں بالکل تو نہیں آتا، ہاتھ باہر کڈو چادر بڑی سردی ہاتھ اندر رکھو، وہ لگ گیا دور جس میں بندے آتے ہاتھ اونچے کرو، وہ میں نے بندے آخر بھائی بندہ ہے کسی پارٹی کا تو یہ گل تو سنو کی آتا، میں سنا وہ کچھ 3-4 منٹ کا کلپ سی، وہ میں سنتا رہا سنتا رہا، وہ مڑ گل بات بھی ہوتی، وہ گل ادی کرے تو آخ ہاتھ اچے ہاتھ اچے ہاتھ اچے مڑ جٹ لگنا، میں وہ سن رہا تو مینو آتا ہاں کو سمجھ آئی ہے، میں کہ آئی ہے کی، میں کہ مولوی نہ ہونا چاہیے ایم پی ٹی ہونا چاہیے، کوئی سمجھ آئیے، میں کہ مہندی آئی کہ تھی مولوی بنا چڑیا، میں کہ تو پریکٹس کرنا پیا، وہ گل تو نہیں سمجھانا پیا میں گل سمجھا سمجھ آئی جی کوئی نہیں، اللہ اکبر، کیسے کیسے یہ دین نال لوگوں نے ماحول بنا لیا، عزیزوں اور ساتھیوں گل تو سمجھی میں لطف آیا، میرے حضور نے اظہاب رنس کی دعا دیتی آل رسول، آل رسول نو اللہ نے پلیدیاں تو پاک کر دیتا، سجنوں ہر قوم تے قبیلے حضرت آدم دی اولاد ہے، لیکن رسول اللہ دی اولاد آدم علیہ السلام دی اولاد وچ وکھری شان والی، یہ رتبہ اللہ نے حضور دی آل نو عطا فرمایا، میرے حضور نے اور دنیا چ وکھری شان ہے سیدہ زہرا پاک دی عورتاں ہی، اتنے پاک خاندان نال سیدہ دا تعلق ہے اور اتنا انہاں دا گھرانہ پاک ہے کہ دنیا دی ہر عورت مہینے وچ پیریڈ دے کچھ دن گزار دی، لیکن سیدہ زہرا پاک نو اللہ نے انہاں چیزاں تو پاک فرما چھا، ہر عورت دے گھر بچہ پیدا ہوئے جو کچھ وقت پاک نہیں ہوتی، لیکن جدو سیدہ زہرا پاک دے گھر مولا حسن تے مولا حسین آئے،
سبحان اللہ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق دی اس ویلے بیوی سن عرض کر دیا نے یا رسول اللہ اگر کسی عورت اور بچہ ہوئے تو کتنے دن نماز نہ پڑھے تو شریعت کم از کم مدت زیادہ تو زیادہ مدت نفاس دی 40 یوم پہلے پاک ہو جائے تو ہو جائے لیکن 40 دن تک نفاس دی مدت شمار ہوتی تو رسول اللہ نے جدو بیان فرمایا تو حضرت اسماء کرنی سنیا فاطمہ زہرا تیاگی بچہ پیدا ہوا تو سید آدی مسلے سے کھلو کے نماز بھی پڑھ دیا سبحان اللہ عزیز ہے علی وقار میری سرکار نے فرمایا اسماء فاطمہ کوئی عام عورت نہیں جنت دی حور ہے اللہ تعالیٰ نے انہوں حید و نفاس دیا فلی دیا تو پاک فرما چھڑیا ہے میرے آلہ حضرت علیم البرکت مجدد دین و ملت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ بولے تو فرماتے ہیں آپ تدبیر سے جس میں پودے جمے بڑے بڑے باغات میں انہوں نے مختلف اقسام کا پانی پھل پھول دل لہرا اس باغ کن تبیر کا پانی لگتا ہے حسن حسین ورگے پھول پیدا ہوئے فرمایا بے تبیر سے جس میں سو اس ریاض نجات پہلا اے مصطفیٰ جان رحمت پہ سلام شمع فض میں عزیز علی وقار لیکن سیدہ زہرا پاک کا بچپن جدو آپ دی امی فوت ہو گئی سیدہ خدیجہ کا وصال ہو گیا زہرا پاک نو زہرا پاک نے دوہری تربیت حضور کو لی آپ حضرات سمجھے نہیں میری گل پتر نو مضمون ابا پڑھاندا ہے دین نو مضمون ماں پڑھاندی سیدہ زہرا پاک نو دوویں مضمون رسول اللہ نے پڑھائے عزیزہ نے محترم وگرامی قدر سنیو یہی وجہ ہے پڑھے بھی تو ہے پڑھائے بھی تو ہے عزیزہ نے محترم سیدہ زہرا پاک کی شان نو سمجھنا چاہ رہے ہو آؤ ذرا مرتبہ تے سمجھو سیدہ خدیجہ کبریٰ دے وصال دی گھڑی آئی جدو سرکار آپ فوت ہون لگے تو سیدہ فاطمہ زہرا نے اپنے کول بلایا ماں نے دین بلایا تو فرمایا بیٹا میں ساری زندگی رسول اللہ کو کوئی چیز نہیں منگی اور واقعہ ہی کہ وہ بیوی نے جی نازور کو کوئی شاید منگی نہیں بلکہ جدو حضور سرکار نال نکاح ہوا ہے تو آپ بہت مالدار خاتون سن اپنی ساری دولت حضور کے قدموں میں بچھاور کر
بعد حساب کیتے ہی نہیں سائیں کدے پہ بن لے جدو وصال ہونے لگا تو فاطمہ زہرا نے بلایا فرمایا بیٹا میں حضور کو ایک چیز لینی ہے تے لے تو دے سبحان اللہ اچھا ایک رمز دی گل سن لینا سبحان اللہ بھولیا جے نہ یار میرے نہ وعدہ کرو یہ گل تسی دھیان نال سنو وعدہ کرو نا میں نے میں تانوں ہن گل دسن لگا ہے درویش والی گل ہے کہ تسی دھیان نال سننی کہ سیدہ خدیجہ الکبرا نے ساری زندگی حضور کو کچھ نہیں منگیا اور یہ تربیت فاطمہ زہرا نے بھی دیتی ہے فاطمہ زہرا نے بھی ساری زندگی نہ حضور کو کچھ منگیا نہ مولا علی کو منگیا جس بندے گل یاد نہ رکھی میں اس بندے تے بڑا افسوس ہونا ہے فاطمہ زہرا نے ساری زندگی نہ تے حضور کو کچھ منگیا تے نہ مولا علی کو کچھ منگیا اسی کی بن جائیے کہ دربار جا کے کھجورا منگتے رہے تو ڈیبیا نہیں اپنے بابا جان کو نہیں منگیا وہ کسی ہو کی میں مانگ سکتا تو ہم سمجھ نہیں آئی سیدہ زہرا پاک کون ہے زہرا پاک دین والے نہیں وہ منگن والے نہیں پاجی منگن والے ہو رہے ہیں جہاں بندہ اندر منگتے ہیں انہیں سمجھ نہیں آئی وہ محب بڑے ہون گے پر اس بات کی اس من کی سمجھ نہیں آئی کہ وہ دین والے نے دین والے منگتے نہیں ہوتے میں عالم ہے نہ میں بن کی تقریر سنا سکوں میں وہ عالم میں تو صوفی آدمی ہوں فقیر ہوں میں نے اتنا پتا ہے فقیر منگتے نہیں ہوتے توجہ ہے کہ کوئی فقیر منگتے فقیر نہیں منگتے پاجی فقیر کیوں منگتے فقیر عطا کر دیں گے اے عزیزان محترم میرے ساتھیوں میرے عزیزوں بی بی فرما دیا نے سیدہ خدیجہ ایک وہ سیدہ خدیجہ نے جیڑیاں حضور غار عبادت کر دیا ہے کہ بتا لے کے جان دیا ہے سبحان اللہ بتا پتہ جائے یہ کراچی والا بتا نہیں اس تو سمجھایا نا مجھے کوئی سنگیا تو دے روندے ٹر گیا میں بتا کراچی والا بھی نہیں کراچی والا بتا نہیں یہ بتا ہے جڑا ساڈے پنڈاں والیاں عورتاں جدو انہوں نے گھر والے خامد وغیرہ پرانے زمانے میں لگے ہوں نا باہر فصل کی کٹائی میں وہ پھر واٹی میں وہ پیچھوں پتہ لے کے جاتی ہے سر کھانا وغیرہ تو سیدہ خدیجہ حضور تو عبادت میں مصروف ہوں غار ہے سیدہ خدیجہ سر سے کھانا رکھ کے لے جانے سبحان اللہ تو غار چڑھ جا جاتی ہے سر تو جبریل تشریف لائے سبحان اللہ غار ہیرا بچ تو جبریل نے کہا یا رسول اللہ حاضر خدیجہ اے جڑی عورت آ رہے ہیں نا تھوڑے کول کھانا لے کے سونا ہے خدیجہ نے سلام کہہ رہے سلام پر زہرا دی امیوں نے انہاں نو عرش تو سلام آندا ہے فرمایا عرش سے جس پہ تسلیم نازل ہوئی اس سرائے سلامت پہ گزارے
رفاقت پیرا اے لفظ بڑا قابل غور فرمان نے حق گزارے رفاقت پیرا حضور زندگی لگاندا وفا نبھاندا حق ادا کر دیتا ہے حضور دی زوجہ سیدہ خدیجہ کبرا حضرت عائشہ صدیقہ فرماندیاں کہ حضور انہاں دا ذکر انج کردے ہیں کہ کدی کدی تے میں نہیں سنیا تسی انہاں دا ذکر انج کردے ہو جویں ہور عورت ہی کوئی نہیں دنیا یعنی انہاں دا ذکر حضور اتنے پیار نال کردے ہیں ہور عورت کوئی نہیں دنیا تے انہاں دی کردے رہندے ہر سال حضور ایک بکری ذبح کردے سن ہر سال اور بکری ذبح کر کے حضرت خدیجہ دیاں سہیلیاں نوں کردے سن سبحان اللہ بندیاں دے لے بیبیاں فوت ہو جان تو انہاں نوں کو بندہ یاد رکھدا ہے میں کہ رسول اللہ دے یاد رکھدے ہیں سبحان اللہ رسول اللہ تو انہاں دا ذکر کردے ہیں رسول اللہ سرکار تے ہر رنگ نال انہاں یاد رکھدے ہیں پر حضور دا حضرت خدیجہ نال وعدہ ہے کہ تیری اولاد نو اللہ جنت عطا کرے سبحان اللہ تیری ساری اولاد نو صبح قیامت تک سیدہ خدیجہ دی جتنی اولاد سیدزادے نو انہاں سارے نو اللہ پاک جنت عطا فرمائے سبحان اللہ جس سیو لکیتا سید رہے نا تو اللہ نے جنت دینی سبحان اللہ توجہ ہے ذرا سبحان اللہ تسی بھی اڑے پریشان نہ ہوے حضور دے امتیاں دا بھی کام بڑھنا سبحان اللہ حضور دے امتی جو ہے بھائی حضور دے امتی ہونا بھی تے اعزاز ہے نا اسی حضور دے امتی ہاں بندیاں نوں پچھو اے تھڑ وچ کیوں ایتھے بیٹھے ہو تو اکو چیز پایا ہے حضور سرکار دے پیار نے تہاڈا کی خیال ہے بندے ایک پلیٹ چوڑا دی واسطے بیٹھے جندا خیال ہے بڑا جلا آدمی اے لنگر والے نہیں اے مدینے شریف والے لنگر دے دیوانے چاول بڑے چبل بندے یہ چاول نہیں آئے مدینے شریف واسطے آئے حضور دے پیار سیدہ خدیجہ دا آخری وقت آیا اللہ اکبر کبیرہ فرمایا بیٹی فاطمہ حضور کو ایک چیز لینی ہے پر لے کے تو دینی امی جان حکم کرو کوئی کوئی توجہ فرمانا ذرا مہربانی تھی ایتھے ہونا تقریر دی اے جناب بالکل نچوڑ پیا تو کٹ امی حکم فرمایا بیٹا جب تیرے بابا جان تے پہلی وئی نازل ہوئی ہے پہلی وئی تیرے بابا جان گھر تشریف لائے فرمایا زمینونی مجھے چادر اوڑا دو بیٹا میں چادر کٹ کے چادر
مینو حضور فرمایا سی نا زملونی، مجھے چادر اوڑھاؤ، کہ اللہ فرمایا سی یا ایو حل مزمل، اے چادر اوڑھنے والے، وہ چادر مینو مل جائے تو میرے کفن وچ شامل ہو جائے۔ سبحان اللہ عزیزان دی وطن، یہ تے پھر واقعہ ہے، لیکن اس واقعے وچ جڑی گل چھپی ہے وہ لطیف ہے، یہ اندر جڑی گل چھپی ہے وہ لطیف ہے اور بڑی باریک ہے اور سمجھن والی، اور وہ کیا ہے میرے عزیز و میرے ساتھیو، سیدہ خدیجہ حضور نال بڑی طویل رفاقت گزاری، سب تو پہلے مسلمان، کائنات سب تو پہلے حضور نے اپنی نبوت دا جس ہستی کے اعلان کیتا ہے حضرت خدیجہ فاطمہ زہرا دی امی جان، حضور دی آل بیت۔ ابو بکر صدیق نو بھی اجے نہیں سی پتا، مولا علی نو بھی اجے نہیں سی پتا، اس دھرتی اتے اس پلانٹ تے ستارے اس کو کی سدیو پلانٹ سدیو نا انگلش وچ، اس سیارے اوپر سب تو پہلے حضور دی نبوت جی دے علم وچ آئی او خدیجہ تو، سبحان اللہ، قران دی ایت سب تو پہلے جس کنا نال ٹکرائی او سیدہ خدیجہ کبرا، سبحان اللہ، اوہ دا نبوت تے سرفراز ہون تو بعد سب تو پہلے حضور دی جنہ زیارت کیتی او خدیجہ کبرا، سبحان اللہ، سب تو پہلے جنہ کلمہ پڑھیا او سیدہ خدیجہ کبرا، سبحان اللہ، مردہ چو ابو بکر صدیق پڑھیا، نوجوان نوجوان نائی چو سب تو پہلے مولا علی پڑھیا، متوجہ ہوگی کوئی، سبحان اللہ، ایڈی شان والی عورت جنہاں نے جنت دا وعدہ ہے کہ اللہ تعالیٰ انہوں نے جنت جمال دیتا جی دے چنا شور ہونا ہے نہ کوئی وہ دے وے جواز ہونا ہے، پر سکون محل موتی دا بنیا ہوا ہے، حضرت خدیجہ کبرا دا محل سارا موتی دا بنیا ہوا ہے، سبحان اللہ، اللہ اکبر، ایڈی شان والی عورت نے حضور تے ہر شے لٹائی ہے، ہر شے حضور تے لٹائی ہے، پاجی سمجھو محفل کرانے والے سارے اسی تے محفل کرا رہے ہیں، کو لنگر پکایا، کو علمان، کو نازخانہ دی خدمت کیتی، کچھ لٹایا، کچھ دیتا ہے، بڑا چنگا کیتا ہے، انہاں سب کچھ لٹایا، نکاح بھی حضور نال ہویا ہے، حضور دی انہاں وچ اولاد بھی ہن تک جاری ہے، لیکن جدو حضور کو انہاں کوئی چیز لینی آئی نا، انہاں وسیلہ سیدہ فاطمہ نوں بڑھایا، سبحان اللہ، انہاں وسیلہ سیدہ فاطمہ نوں بنا کے سن دسیا ہے میرے نبی دے امتیو میں پہلی امتیاں تے تانوں سمجھا رہی ہاں، میں حضور کولوں فاطمہ دے وسیلے نال منگیا، جے تساں بھی منگنا ہوئے تے فاطمہ دے وسیلے نال منگیا جی، پھر نہ نہیں جی ہوندی، عزیزاں نے محترم، اے پھر درویش لوگ نے نا سید شبیر شاہ دی ہوئی پڑھ جائے، سبحان اللہ، اللہ تعالیٰ انہوں نے قبر تے کروڑا رحمتہ ناظر ہمیں، سید بڑا کرمالا سید سی، بڑا کرمالا سید سی، اور بڑا بڑے سنانا سید تھا، اور واقعی وہ سید اس قابل ہے بھائی، ان سلیوٹ کیتا ہے، عزیزہ نلی وقار فرمان دیا ہی کہ نظر کرم نوکری منگنی جتے منگ لو، زمین گھر جو منگنا جے منگ لو،
بچوں جیڑی چیز دی طلب ہے مانگ لو صحت مانگ لی تے مانگ لو رزق مانگ لا جے تے مانگ لو علم مانگ لا جے تے مانگ لو پر طریقہ اے وے نبی کو زارا دے وسیلے نال منگیا جے اللہ کو مصطفی دے وسیلے نال منگیا جے کہیا جے کی نظری جوڑی خدمت جن کرا سا گدا آیا کوئی جوڑی سڈا منگتا آیا کوئی جوڑی ٹکڑا ڈال دیا جی جدو اتو منظوری ہو جاتی سارے پنڈا ایک رواج ہے جن کو سفارش لے جائیے بندہ ریجیکٹ نہیں کرتا جی پہنچ ہوئے نا کسی بندے کو کسی کی دھی وہ گھر لے جائے وہ جتا بھی لڑیا ہوئے راضی ہو جاتا ہے اور بوے تو دھی آ گئی ہاں جی میرے تھوڑے شہر کا ایک بندہ میں کئی بار سی گل ملیا تو میرے آتا ہے کہ میں نا اپنی دیا اس شہر کا میں شاید جی جان لگا اپنی دیا بھی نال لے گیا میں پوچھا کیوں میں معاف کر چڑی میں کہ سیاح پرانا بندہ کتا اکل والا بندہ دیا بھی راضی کر لیا سائی بھی راضی کر لیا میرے بچوں میرے لیے سبق نہ بھولیا اہل سنت دے سارے سنگی بیٹھے ہو میرے پتر سارے یاد کر لیا دنیا نوی نوی نوکر بھی بن دی میں آتا ہوں ہم روز عدل سے اس در کے بھکاری چودھری اگے کدی نہ جھکیا ہوئے آلے رسول اگے وہ بھی جھک جائے آلے رسول دے نوکراں سبحان اللہ وڈیا بندیا دے کم نے اے ساڈے کول ایتھے پرا کدی تے مسال بڑا وڈا خاندان پتا لگیا کہ اس گلی میں شہیداں دا گھر ہے تو گھوڑے تو ہیٹھا نہ پاندا اس گلی میں شہیداں دا گھر ہے ہن تو گھوڑے تے چڑھ کے نہیں لویندا کوئی نبی پاک دے خاندان دی بچی ہیٹھا بیٹھی ہو سی میں گھوڑے تے چڑھیا جانا ایویں کہ دیوار تو اندر نظر نہ ٹر جائے ادب دا تقاضا ہے میں ہیٹھا لے جانا اینا چر لنگ گیا اسی تے محفل سجا کے بیٹھے ہیں گل چودی کردے نہیں پے کیا بات کیا بات ہیں گل چودی ہن وی کردے پے اونا اونا اصل مثال بڑا افسر ہے بھائی جنہ آل رسول دی نوکری کیتی ہوئے اللہ انہاں نوں رنگ لا چھڑدا ہے الحمدللہ رب العالمین ہم روز ازل سے اس سر کے بھکاری ہیں اب اور کسی در پہ کسی در پہ جانا ہے
حاجی کرم اللہ صاحب اللہ تعالی دی قبر تے کروڑا رحمت اللہ تعالی فرمائے ایک کنارے چ بھی ہویا ہے کسے چ دو کسے چار کسے دا کسے چ 20 اگے ایک ہویا ہے ہن کئی ہو جاس سبحان اللہ گھبرایا ہے نا ہن اسی اون دی تک میں ہن کئی درویش ہو جاس سبحان اللہ ہاں جی تے میں کہ سب کسے خاندان وچ ایک تے کسے چ دو تے کسے چار آلے رسول اچ ہر دور اچ درویش اے سیدہ زہرا پاک دے خون دی تاثیر یہ جی سیدہ زہرا پاک دے خون دی تاثیر وہ جدو بھی کوئی سید سیدھے راہ تے ٹردا ہے پچھو سائیوں میں بھر چھڑ دے چل تیرا بانڈا بھریا ہے عزیزہ نے محترم سب تو بڑا عہدہ ہے بیوروکریسی دے اندر سیکٹری دا ویوب دے سیکٹری دے صدر ہی صدر تو بیٹھا ہے انہوں نے کتاب ہے شاہ نامہ دے لکھ دے کہ میں پنڈ گیا ہے میں نے جمعہ پڑھن کا اتفاق ہوا تھے اور مسئلے دی تو میری سمجھ کوئی نہ آئی پر مولوی دے مسئلے دی میری سمجھ آئی بس وہ نفل پڑھ کے سیدہ زہرا نے خالص وعد کر کے جڑا بندہ زہرا پاک دے وسیلے نال دعا کرے وہ دعا منظور سبحان اللہ وہ کہندے نے میں اوتھے ہی نماز پڑھ کے آکھیا بھا آ تے ازمائی میں اوتھے ہی وہ نفل پڑھے تے میرا کام سی وہ میں عرض کیتی بی بی دی حاضر نے منظور کرا دیا سبحان اللہ فرماندے نے وہ میں پڑھ کے ٹر گیا میری گل بول گئی گل بھول گئی پھر وہ اپنے کاموں میں مصروف ہو گئے فرماتے ہیں ایک دن میں بیٹھا تھا تو میں نے خط آیا یورپ میں کسی عورت نے میں خط لکھا تھی غالباً جرمنی چ غالباً تو انہوں نے انگلش میں خط بھی لکھا ہے اپنی کتاب کہ ڈیئر شاہ میں تھوڑی نان مسلم بہن ہاں میں ہوں ہی کلمہ پڑھیا ہے تو میرے خواب سیدہ زہرا پاک کی زیارت ہوئی سبحان اللہ انہوں نے مجھے فرمایا کہ شاہب نو خط لکھ دے کہ میں اپنے بابا جان کو تیری عرضی منظور کروا دیتی ہے تیرا کام ہو جائے فرما دے اس تو بعد میں ساری زندگی معمول رکھے میں جڑا کام بھی کروانا ہویا میں آلے رسول دے وسیلے نہ نہیں کروا دا سیدہ زہرا پاک میرے بچوں سمجھ آئی کوئی تاں واسطے میرے دوست الحمدللہ فقیر ہے کہ ہم روز اگل سے دسیا کرو کہ ہم روز ادل سے ہی اس کر کے بکاری ہے اب اسی در پہ جانا ہے
توجہ ہے سبحان اللہ مرید سے بھی کچھ پیار والے ہوتے ہیں اس گھر ٹھیک کیتی ہے تو اگر لمبی چیکنا ہے اللہ عزیزہ نے محترم سیدہ زہرا پاک دے وسیلے نال جو طلب کرو گے انشاءاللہ ملے گا سیدہ زہرا پاک محبوب نبی جس مندر بھی اللہ شعور دیتا ہے انہوں نے پیاری یا بے شعور بندے کی گل نہیں کرنا لیکن جنہوں اللہ نے شعور دیتا ہے عقل دیتا ہے وہ ان پڑھے یا پڑھے ہے وڈا ہے یا نکا ہے ان دی دھی ان دے گھر دی مالک ہی ہوتی ہے وہ دی بیٹی وہ دے گھر دی وارث ہی ہوتی ہے نوٹ کر لینا اب میں اڑتی کو پیسے دی پتر نو نہیں دینا دھی نو دینا پترا سوال کرا کے میں نہیں ویکھیا کدی کسی اپنے نے اپنے چور نو بھی دیتے ہو ہن پتہ ہے سنبھالنے کوئی ہن پتہ ہے دھی سنبھالنے دیاں تے اتنا اعتماد کر دے لوگ اور دیاں اپنے والدین دے اعتماد تے ہمیشہ پورا ہوتا دیاں شاہی اس میں کہنا گھرے چ ویکھیا بیٹھے ہوئی تھا تو پھر وہ گھر میں نا جڑے ساڈے قریبی گھر ہوں انہوں نے بیٹھے ہوئی تو کئی بار کوئی ایسے معاملات ہوتے ہیں وہ اپنی بیٹی نے کہا پتر پیسے لیا بھی پتر کو نہیں آتے بھی لیا وہ نہ دی کو رکھے ہوئے ہر شاہ پہ شعور بندے نے اپنی دی نال پیار ہو کدی کسی بندے پتر کی شادی تو روندیاں نہ ویکھیا اسے لیکن جب دیاں کی شادی ہوتی ہے تھی کسی اپنے چپ کردیا نہیں ویکھیا ادو انج لگتا ہے ابے کو جی وجود کا ٹکڑا کٹ کے تو لے گیا سنو جب رسول اللہ نے اپنی بیٹی نو رخصت فرمایا تو رحمت للعالمین نبی رو رہے تھے اور سننا مولا علی کا گھر تھوڑا جہا دور سی انہوں کا گھر دور سی مولا علی سرکار کا حضور کے گھر تو ہاں ایک شہر ہے مدینے چ اس ویلے مدینہ شہر بھی نہ چھوٹا جہا پنڈ سی جتنے ہوں مسجد نبوی ہے سارا اس ویلے شہر سے مدینہ جتنی مسجد نبوی ہے نا یہ سارا مدینہ سی اتنا کو مدینہ سی ذرا گھر دور سی تو حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی انہوں نے گھر حضور دے گھر دے نال سی انہوں کا گجرا حضور دے گجرے دے نال سی اللہ اکبر تو حضور اگے اس خواہش کا اظہار کیتا گیا کہ یا رسول اللہ جی یہ حارثہ وہ مکان لے لین تے اے بی بی پاک نو دے دین تے سیدہ زہرا دی خواہش ہے کہ بابا جان دے قریب ہو جائے جو بابا جان دے نیڑے ہو جان وہ دور ہے تھوڑا جہا گھر میں صدقے جاما حضور نے سنیا تے فرمایا حارثہ مرید ہے ساڈا پر اساں کو نہیں آکھنا مکان وٹا کیسے پیر سن رسول اللہ فرمایا اسی نہیں کہنا کہ وٹا لیکن وہ مرید دے کرما لیا جدوں انہاں نوں پتہ لگا نا بھی گل آ تے حضور کول آ گئے عرض کرنے یا رسول اللہ میں صحابہ تو قربان جاواں عرض کرنے یا رسول اللہ کہ مال لٹان آیا ہے مال کمان آیا ہے یا رسول اللہ سنے زہرا پاک نو میرے مکان پسند آ گئے یا رسول اللہ میں سوتا کوئی نہیں کرنا میں مکان زہرا پاک نو گفٹ کرنا سنیا میں اپنا مکان زہرا پاک نو تحفے دے چھڑیا سرکار سودا نہیں کرنا بندے اگلے صحابہ کیڑا آل رسول نال پیار کرن والے ہو سرکار میں سودا نہیں کرنا یہ مکان زہرا پاک دا ہوئے حضور نے فرمایا نہیں حارثہ اللہ تینوں برکت دے سودا ہو گیا تیرا ہو گیا وہ زہرا دا ہو گیا اج حارثہ اتھے بیٹھے ہوئے جو تو جبریل امین آ گئے
اللہ بھیجے آیا میرا رب فرماندا ہے آپ سانو دس دیو ایک مکان مدینے ملیا ہے زارا دا سودا کی کئی ایک مکان اللہ جنت دے چھڑیا مکان ہی بٹایا الحمدللہ صحابہ بھی آل رسول نو مننے آئے منن والے سنی بھی آل رسول دے سبحان اللہ آ مرید ساڈے سنی ہوندے دوجے تے اج تائی نہیں ہوئے ویکھ کے بھی گلی بڑا جاندے کوئی سمجھ آئی ہاں سنی ساڈے مرید ہوندے نا اندر مرید ہو جاندے جی تہاڈے منن والے جی سیداں نے کیوں ہوندے وا اگلے جان سان نال رکھی رکھیا ہے سبحان اللہ منتے لے جی بھی نظرانے دن دن محبت کر دن کھانے پیش کر دن کدی کسے بندے کسے ایم پی ایم این اے دے بھی ہاتھ نہیں چومے دس وجہ چوم دے شہیداں دے بندے ہاتھ چوم دے ڈیرے چی بار دن چودھریاں تو شہیداں دے بندے گھر لے جانے یا ساری ہے ہی تہاڈی اتنا من دے نے اجے بھی قوم آلے سنت و جماعت حضور دی آلے پاک اسی نوکر ہاں سیدہ دہرا پاک اور ادب کرنا لے لو میں سگین گل سنانا ہوں نا ایک پڑھے ان پڑھ دی گل نہیں اندر ادب ہونا چاہیے ساڈے نا گھر ایک نائی ہوگا سی بچپن میں ساڈے ابا جی اتنا بڑی محبت سی ہوتی بابو رکھ سی تے او ساڈا نوکر ایک دن انہوں آکھن لگا بھی میرا آنا کھونے ایک چھوٹاری اسے کہا اچھا نا نہیں میں کی اس نے وہ اپنی جی ڈبا جی آنے ہونے کٹ لی ناخن اتارن والی وہ بندے نے ماں تو پتہ تو باہر کر چلا اتنے گیا اس ناخن تھوڑا جا اتاریا تو پھر کر لیا میں بیٹھا تھا اتنے میں کہا بابا یاد اتنے ہی یاد چڑھ دو میں کہ وقت کیتے بچپنا سی میرا اس نے کہا جی یہاں کے ناخن تھوڑے گھر نہیں لانے چاہیے آ رہے ہیں بظاہر چھوٹی جی گل لیکن تھی اندر تو اندازہ لاؤ کہ بندیا کے ذہن آلے رسول کے گھر کا کتنا تقدس ہوتا ہے وہ کتنی منع والے لوگ ہوتے ہیں انہوں نے ذہن کے اندر آلے رسول کا ادب حضرات محترم آلے رسول محبت اور مبت اور انہوں کا ادب رکھنا لوگ رسول اللہ کی بارگاہ کے اندر منظور ہوتے ہیں حضور فرما دینا اگر کوئی بندہ یہ چاہتا ہو امام نبانی حدیث لکھتے ہیں کہ اگر کوئی بندہ یہ چاہتا ہوئے کہ جو نعمت انہوں اللہ دیتی ہیں پتر دیتا ہے دولت دیتی ہے گھر دیتا ہے گڈی دیتی ہے وہ جو اللہ انہوں نعمت دیتی ہیں انہوں نعمت تو لطف اندوز ہونا چاہتا ہے تو میری آل نال پیار کریا کر کھانا اگے ہوئے تو سواد نہیں ہوتا دل وچ بھوک لے لی وہ کھانے پینے کا سواد تا ہے جے آلے رسول نال پیار ہوئے میرے بچوں سمجھ آئی کوئی نہ حضرت سلطان پاہو رحمت اللہ علیہ سرکار درویش کامل فرمانے نے علم پڑھیا پر ادب نہیں سکھیا اللہ خیر عطا کرے سارے سنگیت دعا بے شریف ہو جاؤ
اللہ کریم سمیع دی محفل کو. الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. میرے مولا کریم اس محفل پاک میں اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرما. جتنے سنگی یار بیلی سجن ساتھی آئے نے انہاں سارے نے ہاتھ اٹھائے نے قبول کر. انہاں سب کچھ لٹایا, نکاح بھی حضور نال ہویا, حضور دی انہاں وچ اولاد بھی ہن تک جاری ہے, لیکن جدو حضور کوئی چیز لینی آئی نا انہاں وسیلہ سیدہ فاطمہ نے بڑھایا. وسیلہ سیدہ فاطمہ نے بنا کے سن دسیا ہے میرے نبی دے امتیو میں پہلی امتی ہاں تے تانوں سمجھا رہی ہاں میں حضور کو فاطمہ دے وسیلے نال منگیا جے تسا بھی منگنا ہوئے تے فاطمہ دے وسیلے نال منگیا جے قبر تے کروڑا رحمت ناظر. میں سید بڑا کرم والا سید, بڑا کرم والا سید سی, اور بڑا بڑے سرا والا سید تھا, اور واقعی سید اس قابل ہے بھائی, ان سلیوٹ کیتا ہے. عزیزہ علی وقار فرمان دے ایک نظر کرم دی کر دے صدقہ نوکری منگنی جتے منگ لو, زمین گھر جو منگنا جے منگ لو, میرے بچوں کیڑی چیز دی طلب ہے منگ لو, صحت منگنی جتے منگ لو, رزق منگنا جتے منگ لو, علم منگنا جتے منگ لو, پر طریقہ اے وے نبی کو زارا دے وسیلے نال منگیا جے, اللہ کو مصطفیٰ دے وسیلے نال منگیا جے. ٹکڑا ڈال دیا جی, جدو اتو منظوری ہو جاتی ساڈے پنڈا ایک رواج ہے جنہیں کول بھی دھی کا سفارش لے جائیے بندہ ریجیکٹ نہیں کرتا. جی پہنچ ہوئے نا کسی بندے کول تو کسی کی دھی وہ گھر لے جائے, وہ جتا بھی لڑیا ہوئے راضی ہو جاتا ہے, اور بوے تو دھی آ گئی. ہاں جی میرے تھوڑے شہر کا ایک بندہ, میں کئی بار سنگیت گل تھوڑے ملیا تو میرے آتا ہے کہ میں نا اپنی دیا شہر میں جا کے جان لگا اپنی دیا بھی نال لائیا. میں
میں پوچھا کیوں؟ آندے جی میں کہ دنیا لے جا یہ میرا کیا ساڈے بندے تے چھڑ دیندے نے، میں کہ میں وی لے جاواں۔ مالک میں تیرے بوئے تے اپنی دیاں لے میں معاف کر چھڈی۔ میں کہ کڈا سیاڑا تے پرانا بندا ہے، کڈا عقل والا بندا ہے، دیاں بھی راضی کر لیا سسائی بھی راضی کر لیا۔ میرے بچوں میرے لیے سبق نہ بھولیا، اہل سنت دے سارے سنگی بیٹھے ہو میرے پتر سارے یاد کر لیا، دنیا نوی نوی نوکر بھی من دی میں آتا ہوں ہم روز عدل سے اس در کے بھکاری چودھری وڈیا بندیا دے کم نے، اے ساڈے کول ایتھے پرا کدی تے مثال بڑا وڈا خاندان اوتھے دا ایک بندا سی انہاں دا وڈا چودھری مانک مثال، مینوں بڑے معتبر بندے دسیا ہے، میں تے او نہیں ویکھیا لیکن او بندا دسدا ہے کہ میں او بندا ویکھیا ہے، بڈھا جیہا وی بندا سی، او کسے پنڈ وچ لنگیا نا تے انہوں پتہ لگیا کہ اس گلی وچ سیداں دا گھر ہے تے گھوڑے تو ہیٹھا نہ پاندا۔ اللہ سبحان اللہ، بس گلی میں شہیدان کا گارے ہوں نہیں، تو گھوڑے سے چڑھ کے نہیں لویندا، کوئی نبی پاک دے خاندان دی بچی ہیٹھا بیٹھی ہو سی، میں گھوڑے سے چڑھیا جانا میں کہ دیوار تو اندر نظر نہ ٹر جائے، ادب کا تقاضا ہے میں ہیٹھا لے جانا۔ اینا چل لیں گے اسی تے محفل سجا کے بیٹھے ہیں، گل چودی کرتے نہیں پے، کیا بات کیا بات ہے، گل چودی ہوں بھی کرتے پے، الحمدللہ رب العالمین ہم روز ازل سے اس سر کے بھکاری ہیں، کسی در پہ حاجی کرم اللہ صاحب اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت اللہ تعالی فرمائے، ایک کنارے دے چ بھی ہویا ہے، کسے چ دو کسے چار کسے دا کسے چ 20 اگے ایک ہویا ہے انہوں نے کئی ہو جاس، سبحان اللہ قبر آیا ہے نا ہن اسی اون دی تک میں، سبحان اللہ ہن کئی درویش ہو جاس، سبحان اللہ۔ ہاں جی تے میں کہ سب کسے خاندان وچ ایک تے کسے چ دو تے کسے چار، آلے رسول اچ ہر دور اچ درویش، یہ سیدہ زہرا پاک نے خون دی تاثیر، یہ سیدہ زہرا پاک نے خون دی تاثیر، وہ جدو بھی کوئی سید سیدھے راہ تے ٹرتا ہے پچھو سائیوں میں بھر چڑھتا ہے، چل تیرا بانڈا بھریا ہے۔ عزیزہ نے محترم کئی بار دسیا بندیا نے ایک کتاب ہے شاہاب نامہ، قدرت اللہ شاہاب صاحب،
قدرت اللہ شاہب نے واقعہ لکھا کہ میں ایک پنڈ اس ویلے گیا تو اس نے افسر لگے تھا بڑے بڑے افسر لے سب تو بڑا عہدہ ہے بیوروکریسی کے اندر سیکٹری کا وہ یوگ کے سیکٹری رہے صدر ہی صدر تو بیٹھا ہے انہوں نے کتاب ہے شاہب نامہ دے لکھ دیں کہ میں پنڈ گیا ہے میں انہوں جمعہ پڑھن لائی اتفاق ہوا تھے اور مسئلہ تھی تو میری سمجھ کوئی نہ آئی پر مولوی دے ایک مسئلہ تھی میری سمجھ آئی بس وہ نفل پڑھ کے سیدہ زہرا نے خالص وعد کر کے جڑا بندہ زہرا پاک دے وسیلے نال دعا کرے وہ دعا منظور ہو سبحان اللہ وہ کہندے نے میں اوتھے ہی نماز پڑھ کے آکھیا بھا آ تے ازمائی میں اوتھے ہی وہ نفل پڑھے تھے میرا کام سی وہ میں عرض کیتی بی بی دی حاضر نے منظور کرا دیا سبحان اللہ فرماندے نے وہ میں پڑھ کے ٹر گیا میری گل بول گئی گل بھول گئی پھر وہ اپنے کام میں مصروف ہو گئے فرماتے ہیں ایک دن میں بیٹھا تھا تو میں نے خط آیا یورپ کو کسی عورت نے میں خط لکھا تھی غالباً جرمنی کو غالباً تو انہوں نے انگلش میں خط بھی لکھا ہے اپنی کتاب کہ ڈیئر شاہ میں تھوڑی نان مسلم بہن ہاں میں ہوں ہی کلمہ پڑھیا ہے تو میں نے خواب میں سید ہزارہ پاک کی زیارت ہوئی سبحان اللہ انہوں نے فرمایا کہ شاہب نو خط لکھ دے کہ میں اپنے بابا جان کو تیری عرضی منظور کروا دیتی ہے تیرا کام ہو جائے فرما دے اس تو بعد میں ساری زندگی معمول رکھے میں جڑا کام بھی کروانا ہویا میں آل رسول دے وسیلے نہ نہیں کروا دا ہوں سید ہزارہ پاک میرے بچوں سمجھ آئی کوئی تاں واسطے میرے دوست الحمدللہ فقیر ہے کہ ہم روز اگل سے دسیا کرو کہ ہم روز ادل سے ہی اس کر کے بکاری ہے اب اسی در پہ جانا ہے نا در لہرا پر نوٹ کر لینا ابے نو اڑ کی کو پیسے دین پتر نو نہیں دیندا دین نو دیندا پترا سوال کرا کے میں نہیں ویکھیا کدی کسی ابے نے اپنے چھور نو بھی دتے ہن پتہ ہے سنبھال لے کوئی ہن پتہ دی سنبھال لے دیاں تے اتنا اعتماد کر دے لوگ
اور دیا اپنے والدین دے اعتماد تے ہمیشہ پورا ہوتا ہے دیا شاہی اس میں کہنا دھمیں جو بیکھے کہ بیٹھے ہو بھی دائیں پھر ہوا گھرہ میں چاہاں جیڑے ساڑے قریبی گھر ہوں انہوں نے بیٹھے ہو بھی دور کئی باری کوئی ایسے معاملات ہوں وہ اپنی بیٹی نے پہنے پتر پیسے لیا بھی پتر کو نہیں آن دے بھی لیا وہ نہ دی کو رکھے ہو ہر شاہ پہ شعور بندے نے اپنی دین آل پیار ہو کدی کسے بندے نے پتر دی شادی در ہوندیاں نہ بیکھیا ہو سکتا لیکن جدو دنیا دی شادی ہوندی ہے تسی کسے اپنے چپ کر دیا نہیں بیکھیا ہے ادو انج لگتا ہے ابے مجھے میں ادھے مجہود دا ٹکڑا کٹ کے تو لے گئے سنو جدو رسول اللہ نے اپنی بیٹی نے رخصت فرمایا تو رحمت للعالمین نبی رو رہے سے اور سننا مولا علی دا گھر تھوڑا جا دور سی انہوں دا گھر دور سی مولا علی سرکار حضور دے گھر تو ہاں ایک شہر ہے چی مدینہ چیا اس بڑے مدینہ شہر بھی نا چھوٹا جا پیڑ سی جتے اور مسجد نبوی ہے سارا اس بڑے شہر سے مدینہ جتنی مسجد نبوی ہے نا یہ سارا مدینہ سی انہ کو مدینہ سی تو ذرا گھر دور سی تو حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ نے حضور دے صحابی انہ دا گھر حضور دے گھر دے نال سی انہ دا گجرا حضور دے گجرے دے نال سی اللہ اکبر تو حضور اگے اس خواہش دا اظہار کیتا گیا کہ یا رسول اللہ جی یہ حارثہ او مکان لے لین تے اے بی بی پاک نو دے دین تے سیدہ زہرا دی خواہش ہے کہ بابا جان دے قریب ہو جائے جو بابا جان دے نیڑے ہو جان وہ دور ہے تھوڑا جا گھر میں صدقے جاما حضور نے سنیا تے فرمایا حارثہ مرید ہے ساڈا پر اساں کو نہیں آکھنا مکان وٹا کیسے پیر سن رسول اللہ فرمایا اسی نہیں کہنا کہ وٹا لیکن وہ مرید نے کرما لیا جدوں انہاں نوں پتہ لگا نا بھی گل آ کہ حضور کو آ گئے عرض کرنے یا رسول اللہ میں صحابہ تو قربان نہ ہوں عرض کرنے یا رسول اللہ کہ مال لٹانا ہے مال کمانا ہے یا رسول اللہ سنے زہرا پاک نو میرے مکان پسند آ گئے یا رسول اللہ میں سوتا کوئی نہیں کرنا میں مکان زہرا پاک نو گفٹ کرنا سنیا میں اپنا مکان زہرا پاک نو تحفے دے چھڑیا سرکار سودا نہیں کرنا بندے اگلے صحابہ کیتا آل رسول نال پیار کرن والے ہو سرکار میں سودا نہیں کرنا یہ مکان زارا پاک دا ہوئے حضور نے فرمایا نہیں حارثہ اللہ تینوں برکت دے سودا ہو گیا تیرا ہو گیا وہ زہرا دا ہو گیا اج حارثہ اتھے بیٹھے ہوئے جو تو جبریل امین آگئے عرض کرنی یا رسول اللہ اللہ بھیج آئے میرا رب فرماتا ہے حارثہ دس دیو ایک مکان مدینے ملے زہرا دا سودا کی گئی ایک مکان اللہ جنت دے چھڑیا ایک مکان تینوں ایتھے دے چھڑیا مدینے جنت جمل سیدہ نال سودے دی وی سواد آیا سودے چ ایک مکان مدینے جدو سرکار نے دے چھڑیا تے ایک اللہ جنت ہی دے چھڑیا اجے مکان ہی بٹایا ہے عزیزہ نے محترم الحمدللہ صحابہ تو لے کے اج تک صحابہ بھی آل رسول نو من دے آئے منن آلے سنی بھی آل رسول نو سبحان اللہ آپ مرید ساڑے سنی ہی ہوں دے تجھے تے آجتے ہی نہیں ہوئے ویک کے بھی گڑی بڑھا جاندے کوئی سمجھ آئی ہاں سنی ہی ساڑے مرید ہوں دے نا اندر مرید ہو جانے جی تو آٹے منن آلے جی سیدہ نے کیوں ہوں دے وہ آگر جان سا نال رکھی رکھے ہے من دے لے جب یہ نظرانے دن دن محبت کر دن کھانے پیش کر دن کدی کسے بندے
کسی ایم پی ایم این اے نے بھی ہاتھ نہیں چومے، دس میں چوم دے شہیدان نے جب بندے ہاتھ چوم دے دے رہے ہیں چی بات دین چودھریاں تو شہیدان دے بندے کر لے جانے یا ساری شاید ہی توڑنی اتنا من دے نے اجے بھی قوم آلے سنت و جماعت حضور دی آلے پاک اسی نوکر ہیں سیدہ دہرہ پاک اور ادب کرنا لے لو میں سیدن گل سنانا ہوں نا ایک پڑھے ان پڑھ دی گل نہیں اندر ادب ہونا چاہیے ساڈے نا گھر ایک نائی ہوگا سی بچپن میں ساڈے ابا جی اتنا بڑی محبت سی ہوتی بابو رکھ سی وہ ساڈا نوکر ایک دن انہوں آکھن لگا بھی میرا آنا خون ایک چھوٹاری اسے کہا اچھا نا نہیں نہیں کی اس نے وہ اپنی جڑی وہ ڈبا جی آنے ہونے جو کٹ لی ناخن اتارن والی وہ بندے نے ماں تو پتہ تو باہر کر چلے اتے گیا اس ناخن تھوڑا جا اتاریا تو پھر کر لیا میں بیٹھا سا اتنے میں کہا بابا یار اتنے ہی لا چھڑ دو میں کتنا وقت کیتے بچپنا سی میرا اس نے کہا جی انہوں نے ناخن تھوڑے گھر نہیں لانے چاہیے آ رہے ہیں بتایا چھوٹی جی گل لیکن تھی اندر تو اندازہ لاؤ کہ بندیا کے ذہن آلے رسول کے گھروں کا کتنا تقدس ہوتا ہے وہ کتنی منع والے لوگ ہوتے ہیں انہوں نے ذہن کے اندر آلے رسول کا ادب حضرات محترم آلے رسول محبت اور مبت اور انہوں کا ادب رکھنا لوگ رسول اللہ کی بارگاہ کے اندر منظور ہوتے ہیں حضور فرما دینا اگر کوئی بندہ یہ چاہتا ہو امام نبانی حدیث لکھتے ہیں کہ اگر کوئی بندہ یہ چاہتا ہوئے کہ جو نعمت اللہ دیتی ہیں پتر دیتا ہے دولت دیتی گھر دیتا ہے گڈی دیتی ہے وہ جو اللہ انہیں نعمت دیتی ہیں انہیں نعمت تو لطف اندوز ہونا چاہتا ہے تو میری آل نال پیار کریا کر کھانا اگے ہوئے تو سواد نہیں ہوتا دل چ بھوک دے لی وہ کھانے پینے کا سواد تا ہے جی آلے رسول نال پیار ہوئے میرے بچوں سمجھ آئی کوئی نہ حضرت سلطان پاہو رحمت اللہ علیہ سرکار درویش کامل فرمد نے علم پڑھیا پر ادب نہیں سکھیا میرے مولا کریم اس محفل پاک میں اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرما جتنے سنگی یار بیلی سجن ساتھی آئے نے انہیں سارے نے ہاتھ اٹھائے نے قبول کر